عظمت ڪو ترازو ۾ نه تولو، استاد ڪي عظمت. ۽ سال هتي هن اسڪول ۾ سائين جي شان ۽ هڪڙو تمام محنتي ماڻهو. سر پنهنجو تعارف ڪرايو. جي سر. سر گذريل. پروڙڻ نه ته پڙهڻ آهي مذاق، سبق سپرينء جي اندر ڪئي اوطاق، پار لنگهائي جي پاڪ، آن هوت نه ڄاڻ. اسلام عليڪم ناظرين مان آهيان ڪنزا فاطمه اوهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن بدين کان رپورٽ علي حسن خاصخيلي تعلقه ماتلي ضلع بدين جي معزز استاد بخش علي پهور جي الوداعي تقريب G B P S I Ahmed Babbar ۾ ٿي گذري. ڳوٺ جو مڙس رئيس محمد حسن ٻٻر تقريب ڪئي وئي. يو سي جي معزز استادن ۽ ڳوٺاڻن ڀرپور شرڪت ڪري استاد بخش علي جي شان ۾ ڀيٽا پيش ڪري ۽ ساڻس اجرڪن ۽ هارن جي تحفن سان الوداع ڪيو. استادن ۾ سائين محمد صفر پهور، ايڇ ايم سائين احمد پهرياڙ، سائين نواز احمداڻي، سائين موسيٰ احمداڻي، سائين شاهه محمد رند، سائين عمران جروار ۽ عبدالرحمان پهوڙ، ڳوٺاڻن ۾ محمد حسن ٻٻر، محمد حسين ٻٻر، مولا بخش ٻٻر، غلام نبي ٻٻر، قاسم ٻٻر، شير علي ٻٻر شريڪ ٿيا. سائين بخش علي ٽوٽل 36 سال تعليم جي شعبي کي ڏنا ۽ خدمتن جا تقريبا سال احمد ٻٻر اسڪول کي ڏنا. استاد بخش علي احمد ٻٻر جي اڌ ڳوٺ کان وڌيڪ تعليم جي روشني سان روشناس ڪيو. استاد بخش علي ڊيوٽي جو پابند استاد هو. عليڪم سر. عليڪم السلام. سر پنهنجو تعارف ڪرايو. بخش علي پهوڙ. جي سر. سر گذريل 36 سال کان توهان هڪ ڳوٺ حاجي احمد خان ٻٻر ۾ ڊيوٽي ڪئي آهي ان کان پوء توهان جي ڪلهه الوداع پارٽي ڪئي وئي آهي ان جي صورت حال ۾ ڪجهه توهان کي. جي تعليم بلڪل سٺي ٿي بلڪل مزيدار ٿي هاڻي ڪا به مشڪلات ڪانه آئي 36 سالن ۾ جيڪو به ڏک سک هو دور ڪيو ٿي انشاء الله تعالي. سر 36 سال ۾ توهان جون گهڻيون بدليون ٿيون آهن؟ بدليون ٻه دفعا ٿيون. ٻه دفعا ڪيترو عرصي تائين رهي آهي توهان ٽي چار سال ٿيا. ٽي چار سال ٺيڪ آهي ۽ سر جام تر يا احمد خان ٻٻر ۾ توهان جي ڊيوٽي رهي آهي؟ احمد خان ۾ 30 سال کن رهي. 30 سال 30 سال جي عرصي ۾ سر هتي جي ڳوٺاڻن توهان سان ڪهڙو سلوڪ سان ڪيو؟ ڀلو ڪيو. جي. عاليشان ڪيو سڀن تعاون ڀلو ڪيو. جي سر اور هن کان علاوه توهان جا ڪل ڪي آفيسر آيا هئا؟ آفيسر سپروائزر آيا هئا. جي. ڀائي ڀينر وارا آيا هئا. جي. ٽي او به آيو هجي. ٺيڪ آ سر توهان هن وقت اسان جي ضلعي بدين کي ڪهڙو ميسيج ڏيڻ ٿا چاهيو؟ ميسيج ڏيون ٿا ته بل بلا ڪري پنهنجي تعليم کي پرايو. اڳتي وڌو. سائين بخش علي نهايت رحم دل ماڻهو هو ۽ 36 سال هتي هن اسڪول ۾ سائين جي شان سائين هڪڙو تمام محنتي ماڻهو هو ۽ اسان جي ڳوٺ جي ائين سمجهه جهڙو سائين بخش علي پوڙ جي وڃڻ کان پوء اسين معنيٰ ڳوٺاڻا تمام مايوس ٿي ويا آهيون سائين جو تمام معنيٰ سٺي نموني سان محنت ڪئي ۽ خود سائين بخش علي پوڙ جو آئون شاگرد به رهيو آهيان. ۽ ڳوٺ جو منهنجو والد صاحب چيئرمين ٿي رهيو آهي جيڪو 40 سالن کان وٺي معنيٰ چيئرمين هو ان کان بعد ۾ هينئر منهنجو سئوٽ آهي چيئرمين ۽. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهيو نيو مهراڻ نيوز.